Haydi kaderi تأسي جخرا كرم شفانكي خويا خاب كلا بيلين بجمال تداوي جخرا كرم أخاكي خويا حق سزي حق برمزي ببخت سختكار يار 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 قدري يار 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 haydi kaderi تأسي جخرا كرم شفانكي خويا خاب كلا بيلين بجمال تداوي جخرا كرم أخاكي خويا حق سزي حق برمزي ببخت سختكار يار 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 قدري يار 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 haydi
قدری تازی جخرا کرم تجار تجمرا بوی بازار تازی کرم تجارکی به بازار خنزانه کرم ازرار یار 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 قدری یار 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 ولهتنا قرملو بلتنا سينم ولهتنا قرملو بلتنا سينم درد هوية ولا نقشينم درد هوية بلا نقشينم أنا ناسينم بابو ناسينم أنا ناسينم لي بابو ناسينم درد هوية ولا نقشينم درد هوية بلا نقشينم جنيوي بدونه چاوي وي برچيه جنيوي بدونه چاوي وي برچيه لمال پفچونه ولا ناسينم لمال پفچونه بلا ناسينم ولا تناير ملو بلا تناسينم انا ناسينم لي بابو ناسينم درد هويه ولا نقشينم درد هوية بلا نقشينم جنيوي چارن بدوستو يارن جنيوي چارن بدوستو يارن داي ناسينم بابو ناسينم أنا ناسينم بابو ناسينم ولا تناقر ملي بلا ناسينم ولا ناسينم لو داي ناسينم درد هوية ولا نقشينم درد هوية بلا نقشينم سلام و ریز دوست حوالین هیجان بخیر هاتون برنامه رنگ و دنگ یا اوین شاه اون سرسری من هاتون امیرو دیسا بوشانه که نو به برنامه که خوش و گش به هف دورنه ایرو دو برنامه خود از دخوازم هنرمند هیجا یا دنگ نرم و دنگ زیز ببیر بینم به دنگ وی ایش و بکسر ما جانا به برینین خود کوان جانا امپیر دکنیان جانا امپیر دگریان جارنا جی ام دبون تیرکی بالندل آسیمانا پیرا دفریان. بکی جان ناوی گازی ویدی کرن هند زانن؟ هنجاران دگوتن عیشانا علی، جارنا دگوتن عیشانا کرد، جارنا دگوتن عیشه خان. لی من ناوی وی وک عیشه شان لسر دلی خواه نخشان. از ایرو دخوازم عیشه شان به برنامه خدا به کلامه وی ببیر بینم و لور جرا بجم هزار رحمه خدا لگوراوی و لگورا همو هنرمندین دنگ بجم کچونه رحمه خدا و هوانو جکرم اخواه هون جمعه بنویسن در حق عششان دا بنویسن هون دما کلامه وی گهدارید کن هون چه هست کن چه دخبیره و هون دچن ولید هون چوا دکن هون کی جان کلامه وی حز دکن هون چه خیال دکن جکرم اخواه جمعه بنویسن و لبنی بنویسن داکو هون کدرینه اموجی بزانه بن امجی گلک کیف خوش دبم وان پیامه ور و جکرم اخواه برنامه امجی پار ببکن ایرو میوانک من هیا هوالنو میوانی من جمالا منه
Oktay Şahin mêvanê min e, Oktay Şahin hevjînê min e. Min xwest vê roja taybet, vê roja girîng de ez Oktay Şahin bikim mêvanê xwe, hevjînê xwe bikim mêvanê xwe û 15 salê jî em bi hevdûre karê xebatê li ser çand û hunerê dikin, li ser strana kar û xebatê me bi hevdûre heye. Em bi hevdûra diçin, digerin, konserta didin, diçin şahiya. Min xwest ez Oktay bikim mêvanê xwe û çima min xwest Oktay bikim mêvanê xwe ji ber ku Oktay 15 sale em hevdû nas dikin û 15 sale piştgirî dide min, 15 sale li keleka min disekine wek hunermendekî jina Kurd çi zorî û zehmetiyê min hebin Oktay wî barê min sivik dike. Ji bo jî ez dixwazim spasiya xwe ji Oktay re bikim di vê bernameyê de û bo min xwest ez Oktay bikim mêvanê xwe. Xeyr hatî Oktay xwe. ناخذ هذا بيجيلك الإكسباس از جالك شو بختوارم كو از جي اللي بدر اللي رختمه يعني خوزي درفت وشرتين ضها خوشتو وباشتر هبون يكون مبكار بيتشتين جدلي ما درواست بن ما باشتر بكرنا اللي دوان درفتين نهادا دشرتين نهادا او خوش دستي متك وام بهبره دنگه خوب کار من پاره بکن جارنا اینترنت گراند به جارنا الهنجي قط به جارنا دنگیم دچه درنگ دچه جبرويجي حتى كو جدلي مع هاد امي وان هستي خو هيسكرين يخو بواره بار بكن از جيل رخته ايرو وكي اليكار بم اليكارين هستي تا گلکس فاست کم Oktay. هوانو دست بکدم من درش خبرداش بوی از این هاج Oktay ne pırsim nav bername de ez xwazim pirsan ji Oktay bikim. Belki ez bi dilê we bipirsim. Yani ez belki hûn ez texmîn dikim hûnê bixwazibin. او جيت كارم برسي خو Hûn jî pirsê xwe bipirsin. Eger ez heta ji destê min bê ez bibînim ez ê jî pirsê we ji Oktay bikim. Lê ez gelek pirs hatine ji min re ji bo ku em hevjînê hev heman karê dikin û Oktay çawa li keleka min disekine, çawa piştgirî dide min. Ez dixwazim derheqê wan de pirs ji Oktay bikim. Lê em pirsar nekin Oktay îro hevalek me dinê heye. سورپريزك هي Sürprizek me heye. Me xwest bê ser ekranê hûnê bibînin yan jî hûnê guhdarî bikin. Ev sürpriz jî keça Ayşeşan e, delaliya Ayşeşan e. Hevala min e, dosta min e, dosta me ya malbatî ye. Çend sal berê me bi hevdûra dîsa bîranîna dayika wê me bi hevdûra pêk anî bû. Me Ayşeşan bi bîr anî bû bernameyekê de me bi hevdûra strana got bû. Dengê wê gelek dişibê, rengê wê gelek dişibê. Yani wek xwişka min, wek dayika min gelek jî hez kir bi rastî û gelek jî ez spasiya wê dikim me neşkand ew bi vê mêvana me. Sürprîza me ev bû min nexwest ez serî da bêjim. Xeynî xwişka Yasemîn şane navê wê. Xeynî wê hevalekî me din heye, dengbêj heye. Ez dixwazim Oktay tu pêşkêş bikî wî hevalê. باشم تو باوري كواس بيش Ez bawerim. بلي وانو هر دم دردي ما اول كل كده ولات ببلا ببا ام جي هر چار parçaya Kurdistan'ı ji dünyayı dengin Kurdi, çirokin Kurdi, klam Australin Kurdi bu ara bakarbın binin bahevdu bu ara par ve bikin İroji em haber dedin velatı rojlatı yani İran'ı Urmiye ame میوانکی گلک به قدر و هیجا دنبشه که کل ودری نافداره ام بینن هفلنو براستی جه حتی من وان درا نبیستو مدگو قی سرحد شواز و ترزا سرحد تنل سرحد هی لهوجی گوه خو بدن وی دنگ خوش و وی دنگ دلال که کرم کن ام به هر گهداری بکن گهداری بکن دنبش منف از دبیم قی اینترنت دا پرسکریک هیل روشلات هر تم پرسکریک کی یوسا چد به یعنی هون زمان ایران اینترنت گله کی قلسم اگر پرسکریک دوام بکه ام دکارن بردوام بکن دوره کو حاضر بو حوالین مین سر تکنیکی دکارن جمرا آگاهی بدن کو حاضر به ام بگیرن نها اوین هوان دا ایرو کلامین گلک خوش هنه در رپرتوارا مدال کلامین عششان من هالبجارتيه از جلك كلامي عششان حزكم وكيكو جنابا دلي من جنابا كذبا منتي او دنجي شوات او قوتنين بشوات از جلك جي حزكم جبال بيرانينا عششان جيش خوي ما خواست ام كلامي عششان بيجن نهاد ريزي دا
ام كلام خبيجن حتى كيك المناخ أما ببوء ميبوزن زري حيران شابير شو بلك ولا شابير تنالي مالا مني بقربانا شابير شو بلك يرو قاشي بسر مني زوزان مام لقريان شونا كيف وحنك منالي اجاتين كاريا حقي بكيل ودنياي كبرو داري زوزانا ولا شاهد منو تنيار ورا يار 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 زاري حيران زي بمرم الدنيا خلقي ببيت السبب ليه زاري قربان زي بمرم الدنيا خلقي ببيت السبب ليه زري قربان بجنات رحانة جباختي قلان ورحانة جمسكان وعنبرا خوش تريار ليلة تورن قربان بختي تشتال حامر اشتري ازي هرم جمشن دولي خرابي ميرا ولا زلمو حقارتي لتورنا منكن اگر لبادلي تخرابه لبادلي مدر جيرانا جهبالو هوگرا جردوانيا چاوه من پیشتريار ورا يار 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 زري حيران زي بمرم لدنيا خلقي ببيت السبب ليه زري قربان زي بمرم لدنيا خلقي ببيت السبب ليه Keçki digol olola kona ve maişane Çave mreşe kuro singe mizozane Ezi derdi be derman jana xrab dme sercane Gelek hortan ulav kane loy Vere loy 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 ورا ما خربت بلاي لوي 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 ده هلا ما خرب از بمرم لوي لوي ورا كيكو تزاني گلک باش بو گلک سپاس هوانو از بر پیامی ود بینم جی آمده گرت بین آمد گهد بین دیاربکر از بینم جموشه جی سرحده جی آگری جی آلمانیا جی فرانسای جی امریکای
از باورم گلک حوالمه تماشا دکن هر جاره دنویسین از پری پیامانا بینم ببارن اجی سلاوی خوش بردشینم اقتا اجی سلاوی خودشینم صوتای سلاوی مجبوع حمویه هیه از نهاد بید نابره دا دخوینم يعني دکارم ببینم جوی در سلاوی برچاک قوی هی رو ما بینه میتونه اینک دوره لیز دکارم ببینم یلماز افشرنا گلک تشتین خوش نویسیه لدرج نویسیه ام سلا آفگر با تو جد بینم ام سلاوه دشیننش بای وان هسته و هون چی هست کن پارو بکن يعني ددلي ودا چه در باستی به پارو بکن جبوکو ام جی بزان بن در حق تشتی کو ام نزان در حق عیشه شان دا در حق کلام دا ام جی وهم بکن وام تشتا هوالك من هنا في سيننا از خوازم ببين بينم سيني اسين دغو دامكو از فرخمگين دبم از دكابم هندر و كلام عيششان بعد كم جهداريتكم يعني دغو اسين كلام عيششان قالك خمگين يعني تتشود باز جهداريتكم ناد قدام از جهداريتكم استيم سرح شيخ يعني جانا جبوك معرف رحت باز باورم برينه معرفه دكيه از دبم قنا جبو ويد خواست جهداري بكي دفع مرو بگیری وصاد لي ما ريجي فراب به از بیم قیج و بانه گه دارید که یک مناف هات تو خیراتی که یک مناف گلک سپاس سرتاغین اونچانم باشن ام سپاس دکم بود تو هاتی هیوی دکم اینترنت تنه چه ام جدن گیته خوش و زیز و دلا کلامی که گه داری بکم پاشه ام صحبت دکم انشالله سرتاغین اجی گلک سپاسیاد دکم براستی وکی کویرو ام لایق دیتنه و در فتای ما هر روز سپاسیاد دکم جبوی ما مصطفی فرزانو برای هجا آرکا ابارکم وقتای من لبور ناقد خازم انشالله اون سرکتی بن از خدمت آدمه هر گوساجی جبوی سالوگرا هنرمندا معزن نمر عیششان همیجی به دل و جان به بیر دینن براستی هر تم ده دل گلی کرداین انشالله همی برنامه باش به افراد در باس بکن از خدمت آدم گلی سپاس امجی خدمت دادانه ام خدمت چند و هنر گلی خدانه خدمت دنگ بیجی خدانه کرم که دل دلبر از قربان جارم سبی منی زمانی ولادی ممیروز زانادین کبار از قربان جارم سبی منی زمانی ولادی ممیروز زانادین از بالای خود می قزان بکادا و دل می خوزان تبالای خود خانمان خود توز دمان هر سمی هاوین پاکش کنه داب شاندین ما حاجه برچه کمال بابه وان کندا بونجا بالای خود پارا باب دیا جد شاندین او قزه کو یار دوست وان کندا بون در کتل سربان خانیا دگوی را به اسمن یار دوست خورا هدیا و دشو یاری دشانن یار لولا قرا جبر شاكل وانا ملو هلا اقول زوزن روحان بيبون على بني بلجي كنت راضي الزبر زراب باسمن يدك وزري دبر خداي زوزان حرس ما يهابني ازرح يوم ما ملكن واقر نصاني نقوي راس ما زبا متجيبون جابا اسمن يتوز دمانا كوجان كريا ولا وزيت مدايم سبل ركعت ملل ود سبرا من هندل دلبر از قرآن جراب سبيا من يزوزا
زمانی ولادی مزوزانا دا گریا کمار از بقنوان زبالا خبدی زمانی ولادی مزوزانا دا گریا اره کجی و کجا بالا خبری شکاوی نراد گو خیزان مقادا و دیر می خالدان و سمن یه پاخش کرن توزو دومانا ما خانی ما بوچه کماره باوی وان گندا بوندشان پارا بابو دیا دگو حچه قیزه کو یار دوسته وان گندا مدر کدن سربان خانیا ولا يار دوست خراد شان الهديا ودياري يا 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 ويا يا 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 وقت صبر عملي اولا گره جبر شاکل مان ملو اولو هلا اقول سوسن روحان وبيبون على من بلا جيل كنت راضي من صبر جراب دكو سري دركد يا زوزان حرس ما هاوين ادرح يوم ما مال قرمستانه ولا حرس ما هاوين تسوي تجيبون توز دمانا براكو سان كريا ازت مدايم تاول ركاد ملل يا ولي لا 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 تصبر عن إليه دلبر از قربان راب سبیا من زو زمانی ولا ده مرزوزانا داگر یا صبر دشت دانی زباله خمدی روز گلو سبه من خالی نبول رشش بارانه من يلا دشت مجلاني كبار راب سبه رجمني بلکی سال حفصال مخور کروا کودی حرامی نمردی میرا صادره خلی دانی کنی خلا لی کدا گلو صادره خوشی دانی دقو قراد ورشاش ومرقانا كسر ويكسر عمري ما بكذي كمرش بها يكسب ما برخودي صاد مرا مالك وزم يدرا كمان يار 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 اور يار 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 هو يار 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 سبع من إليه بله گلک سپاس خوش باوین دنگ خوش سپاس دکم خوش باوین برا کرم کرم خوش باوین براستی اگر اینترنت من یعنی نرحت نکه امی باش بیجن اینترنت گه قطبه هنه کمجی تا بیجم ها خنو بدون تبيجي ما راح حد به لا مقالك لو ما بيجي هما آری وال آری از خوازم تشتکی بیجم که منا وکی دنگ بیجه راستی دنگ بیجم بره قاسی عمری خواجی کلامن دنگ بیجیه جی چکریه یعنی که منا تنی نه دنگ بیجا تیا کلام بیجیه دیگه یعنی جبری خدا کلامش چه دیگه از هیچ کم بلکی ایرو جمره کلامی که خو بیجه دوینا بری دا بحثا خوشی بکرتاسی که بچکی از خوازم بحثا ملت می اورمی همه بکرتاسی تتکاریج مرا بیجی ام ویدری ناس بکن بلا ملت ما چیتر هبدو ناس بکن بچکی تکاری قالایج مرا بکیه بله سرچاوا از خول باجار قرض یادینی یعنی اصل خول گوند ملعی اسماعیلی 37 کیلومتریا روجاوای باجار قرض یادینی از آتم دنیای 47 سال تمنی منه ده دم زاروکم 7-8 سالی خدا دمالبات آمد باوی مجی هنکی دنگ بیجی و هبو دنگ بیجی دکر موسا به دنگ رادیو ایروانه یا کرمانشانه یا تهران اورمیه ده مجوان زوخ گرد براستی پشتیوی کاسیت دنگ بیجی با کردستان پرانی کرد دستی من موساش نتی صوت مقامی اندلی ما درازا موسا دست بکر ایدی امجی کت نوا حرفا دنگ بیجی لی گلیمه اورمیه وکی تپس کر براستی یعنی ولایت اورمیه دال باجار شنوی بگره حتی که ام بیجم بورولان اتچ گلی داغه
حدود ناوبر ایران و ترکا دم بیجن اما صاحب گشتی کرد می کرمانجی کو بزاراوی کرمانجی داخلن دو باجارا داجی نشتجینه یعنی دو سلماس ام بیجن اورمیه خوی قرض یادیم پولدش شد چالدران ماکو دوان داجی کرد پرهنن دو باجارا دا ده یعنی ام بیجن دواری هنری واری موزیکی داجی براسی دنگ بیج مهنن دنگ بیج نمر خالی بری دنگ بیج مصطفی بروچی كيك مانا دنگم تيتا ام دكارم بيجن يعني چاندا دنگ بيجي بله. حد چوا بناو بله، بله. دنگ بل ميجي وصا بناو دنگ موسى دكارم بيجن بله بله دقیقاً اسانه یعنی براستی امو دنگ بیج می سرحد امقه سینور دناور خدا نابینن یعنی عین عرف و عادت ما و مقام ما و گوتن ما عین یکن ده آلی ایلا مداجی اما دنگ بیج پرهنن متر قال دنگ بیج روشلات تکل دنگ بیج نمر خالی بری مصطفی بروچی برای می هجا کاوس میلانی در دنگ بیج محمد بلجوچی های نوردین سوما برا دوستی هبو احمد گلازی دنگ بیج نمر رحمه خدا لیب مصیب گلشنزاده دنگ بیج پرهنن تایبتی جیانی مقام ما هم عین مقام دنگ بیج سرحدینن بله سعادت خوش بکیک منم وان صحبتا گله خوشی یک مرد کاری فرح بکی دریش بکی دیت همه بحثا دنگ بیجا کری تا کلامک لسر دنگ بیجی نمر کرافت خاچو چکر بو من گلک شی حس کری از دخوازم جمعه بیجی حکیت تو آماده باش سرچاویق اگر اینترنت قد نبه یعنی مورال ما بوز میشنه که همه باش بیجن نه کاری مورال ما خراب کرد اینترنت چی نکاری کرم کرد سرچاویق دلو برا دلی مبلا دا عبر رشو تاری سر گلی داغه برانو ازیل کلا خویل کورا چای بریل ماکی رابم چمی عرض در باس بمالی آیاستانی ادگاری هم کچه کلانی روانی منی برسکری و برسا کارا بیدی خاجو شعری زمان بلبلی رادیو روانی مگوش برا بیجن کانی مالا ویدمینه لکی جان محلی لکی والی لکی تاخی İnternet sekini yaz bağırım. كيك مناف قلت بو إيرو إنترنت من رحدنا إلي عاجز دكي لهيبي دكم أو نها بجاري هبانو از خازم غازي سپریزا خو بكم غازي ميوانا خواه هوانا خواه هيجا اما بيرا بالتليفون خبر يعني ما خواست كم سر انترنت به هفرا كونتاكت كي آواكن تكليه كي آواكن لي برسكريت انترنت الجموجي دركت امينها لي بجارن تكاري لي بجارن امينها لي بجارن كيش عيششان بكرمانجي جنزانه ده در حق جيانا و مالباتا بده هند برسين حاضر كري هنا ام برسن اگر برسي وهبن ام ببينن ام تكارن ام برسي واجي بخونن هوجي برسي خد بين ابيره دكارن بنسن. Merhaba Yasemin abla. Merhaba canım. Nasılsın? İyi misin? İyiyim sağ ol. Teşekkür ederim. Yasemin ablacığım ben de iyiyim. Çok teşekkür ederim. Annenizin anısına program düzenledik. Şu an Deng 5 TV'deyiz. Sizi konuk etmek istedik ama bir türlü bunu sağlayamadık. Bağlanamadık evet. Bağlanamadık. Ben sizinle şu an konuştuğum için onun heyecanını yaşıyorum. Sizi de çok seviyorum. Beraber programda. Çok seviyorum. Çok teşekkür ederim. Beraber programa da katıldığımız için gerçekten benim için çok güzel, çok değerli bir anı oldu. Umarım ileriki zamanlarda tekrar onu gerçekleştiririz. Kendi duygularımı söyleyeyim önce. İnşallah. Yasemin ablacığım sizin duygularınızı almak istiyorum. Şimdi ses hoparlörde. Buyurun konuşun. Mesela ne soruyorsun ki ne konuşmamız? Şimdi annenizle ilgili program yapıyoruz.
Annenizle ilgili duygularınızı almak istiyorum. Annenizi anma günüyle, gecesiyle Anne ilgili. kaybı hiçbir şeye benzemiyor. Anneni kaybetmenin acısı hiçbir şeye benzemiyor. Annem yani Kürtçeyi biliyorsun ilk pilav okuyan sanatçılardan biri. Kendini duyurabilmek için zaten çok acılar çekti, çok üzüldü. Çok yani çileli bir hayatı var daha doğrusu. Bunu biliyorum. Anılar ise annem çok güzel bir insandı, ne bileyim. Kendi yöresine, kendi hemşerilerine, kendi diline, göreneklerine çok bağlıydı. Evde hiç öyle dışarıda giyinmek falan önemli değil. Yani şalvarını, leçeğini takar evinde. Aynen eski Anadolu kadını sisteminde yaşardı. Hemşerilerini ağırlamayı çok severdi. Pazara giderdi. Pazarcılarda bizim Kürt hemşerilerden pazarcıya bir gün gelirdim bakardım evde. Çoluk çocuk insan da onu bizim hemşerimizdir kızım olsun sofrayı kurdum onlara. Elinden ne varsa eksik etmezdi. Farklı bir insandı. Yani kendi insanına aşırı değer veren bir insan. Değerlerine aşırı önem veren bir insandı. Maalesef ama çok hüzünlü bir çileli hayatı oldu. Ya. Allah rahmet eylesin. Tekrar anmak istiyoruz. Bir de şeyi çok merak ediyorum Yasemin abla. Hiç denk geldiniz mi? Hiç tanık oldunuz mu? Nasıl beste yapardı? Hiç beste yaparken yanında bulundunuz mu? Çünkü çok farklı bir tarzı var. Durup dururken evde iş yaparken bir bakardım almış kalemi kağıdı döker kendi kendine teybe kaydeder kendi kendine şey yapardı. Bir tanesine ise Balçova teleferikte otururken teleferiğin dağına çıktık biz mangal falan keyif yapma yani öyle anne gel götüreyim seni biraz gezdireyim aşıl dedik anne kız gittik. Orada manzaralı bir yere oturduğumuz zaman dağların yeşilliğine bulutların dağın üstünde oluşunu böyle ona bakarak hemen bir uzlama yaptığını hiç unutmam mesela. Hemen baktım mırıldamaya bizim bağlar dedim bacı ne yani sen dedi kardeş var verme bizim bağlar. Topuğu hallı burnu hısmalı bir gelin oturmuş yaramı bağlar. Anne bunu nerede? İşte içime doğdu. Ben bunu nasıl unutmasam da dedi eve gidince bunu bir uzlama yapayım ben. Yani öyle anılarımız da var. İçinden geldiği an mesela bir sokakta çocuk bir ezilen bir kadın görsün bir olaylar Kürtlükle ilgili olaylar olduğu zaman böyle vurulmalar öldürülmeler olduğu zaman kendi kendine ağlar üzülürdü ağıtlar yakardı besteler yapardı yani kendi bayan kadınların üstüne yapardı annesine uzak kaldığı için annesine yani biliyorsunuz eserlerinde bütün yansıtmış zaten duygularını. Evet. Nasıl söyleyeyim? Yasemin abla merhaba ben Oktay bu arada nasılsınız? Merhaba teşekkür ederim kardeşim sağ ol sen nasılsın? Teşekkür ederim. Ben bir şey merak ediyorum. Eğer müsaadeniz varsa soracağım. Tabii. Bir Kürt kadın sanatçısının o dönemde çok cesur ve yani kesinlikle çok zor bir şeye imza atıp çıkıp sahnelerde kendi sesiyle, kendi diliyle bir Kürt kadını olmasının zorluğu, iki Kürt diliyle söylemesi yani o dönemde Kürtçe bir kelimeyi bırakın ıslık çalmak bile yasak olduğu bir dönemden söz ediyoruz. Ve bir sanatçının çocuğu olmak nasıl bir duygu? Bunların üçünü bize kısaca anlatmak isterseniz. Onların ikisini biliyorsunuz zaten. Yani genelde basında veya şeylerde çıkıyor. Bunların zorluğunu annem çok yaşadı. O Kürtçe okuduğu için yasaklandı, soruşturmaya girdi. Plakları okunması yasaklandı o zaman. Kaset okuması yasaklandı. Bütün sosyal hayatı öldü, kazanamadı. Zaten çok cüzi paralar kazanıyordu. Annem öyle büyük paralar kazanmadı. Yani Zeki Müren'in plağıyla annemin başa baş gidermiş. Mesela ofisçiler söylerdi. Ama annem çok cüzi paralarla kontrat yaptırırlarmış. Yani ondan yararlanırlardı. İşte öyle çileli yani. Hayatı hep çileli. Evet, o yüzden pek kazancı yoktu. Bir de yasaklar gelince çok dara düştü. Neyle geçireceğim? O zaman Bayındırlık Müdürlüğü milletvekili işte Şerafettin Erçi zamanında Bayındırlığa girdi. Öyle kendini kurtardı. Ekmek parasını kazanmaya başladı. Oradan da emekli oldu zaten. Yani son yıllarında ise tamamıyla kapanmış, tövbe etmişti. Namazında niyazında bir hanım da anneannem zaten hacı, dayım hacı. Tam anlamıyla 5 vakit namazında bir kadındı yani dinine, örf adetlerine, kendi yöresine, diline, her şeyine çok meraklıydı. Yani onu uyguluyordu evde. Başka bir sorum da şu olacak Yasemin Hanım. Annenizin içinde dert olan, ukde kalan ve bizler ya da diğer sanatçılar şu anda izleyenler, dinleyenler yani binlerce insan şu anda sizin sesinizi dinliyor.
Bize bıraktığı vasiyet anlamında. Ne olsun isterdi? Mesela bizler elimizde ne gelirse onun o... Benim içime ukde zaten. Sağken ölmezsem yapmak isterim. Ölürsem de sizin evine vasiyet ettim, sen yap. Şu mesela İbo Show program yapıyordu 95'li yıllarda, hastaydı. Ben dedi onlar hepsi abla etrafında dolaşırken, hani annemin tam zirvede olduğu zamanlar değil. O zamanlar hepsi etrafında dolaşırken İbo Show'u yapıyor dedi. Hiç düşünmüyor ki Ayşe ablamı da bir çağırayım, davet edeyim hani diye. Hep yani Kürt televizyonlarda tabii baş tacı ediyorlar annem, onu biliyorum. Ama Türkiye'deki yani bilinen kanallar var. ATV Show, Fox, işte Star. Hani onlarda annemin o sanki vasiyet gibi olan hayatını, çilesini, yaşantısını, böyle o tür şeyle bir program çok yapmak isterim. O içinde ukde kaldı annemin mesela. Yeah. Hani ben siyaset yapmadım dedi, soruşturmaya girdi. Hepsi Gönül Sevgi Üstüne'ydi, eserleri tercüme ettiler. Sonra serbest bıraktılar. Ama yani bu ukdeydi içinde. Ben gönül ve sevgi üstüne, yani halkın üzerine yaptığım şeyler, ben siyaset yapmadım ki dedi yani soruşturmaya girdiğinde, ama gene de yasakladılar. Soruşturmaya girdi. Tercümanlar araştırdı. Bütün plaklarını hepsini incelediler. Bir şey çıkmadı. Ben şöyle bir Serbest. şöyle bir şey söylemek istiyorum. Umarım şu korona günleri biter. Hepimiz sağlıklı, bütün izleyicilerimiz ve hepimiz birlikte sağlıklı bir şekilde bunları atlatırız. Benim de umudum odur ki biz Ayşe Şen adına yurt içinde, yurt dışında onu anmak adına festivaller düzenleyip ve sizleri de orada onure etmek, sizlerin de orada bulunmasını sağlayabilmek. Umarım çok içinde ukde yani. Bir de televizyon programlarına çıkarabilmek, yani o ismini bu Türk televizyonlarında O da belli olacak. kanallara. O da olacak. Önce Ben inanıyorum ki biz önce sahip çıkarsak, o değeri yaratırsak, aynen. onlar kendileri talep o edecekler. zaman rahat, yani gözümü rahat kapatırım yani. İnan ki o kadar içine okudum. Anne dedim, ben dedim arayayım İbrahim Tatlıses'i, 95 yılıydı işte, en yoğun programının aktif olduğu zaman. Hastaydı. Sakın ha dedi, hakkımı helal etmem sana dedi. Nasıl dedi ararsın sen kendini? Kendisi düşünmedikten sonra, çok gururlu bir kadındı. Sen kendisi düşünmedikten sonra beni arayacağım, ben Meteor'a mı gideceğim onun programına dedi. Asla dedi öyle bir şey yapmayacaksın, aramayacaksın dedi. Ben gizlice aramayı düşündüm, hatta öyle bir şey sakın yapmayacaksın dedi. Hakkımı helal etmem deyince ben arayamadım. Bizler de bunları bunlar bize vasiyet. Bunları bizlerle paylaştığınız için çok çok teşekkür ederiz. Çok teşekkür ederim. Ben teşekkür ederim. Sizi farklı konuk etmek istedik, maalesef olmadı. Sizi ekranda görmek istedik. İnşallah başka zaman telefon ayarlarından oldu sanırım. Evet. Ayarlarında bir şey var herhalde. O da olacak. Bir gün özel bir program yapacağız. Sizin de İnşallah o güzel yaparım. sesinizden. O Sesini güzel sesinizden. anneme çok benzetiyorum Çok zaten. teşekkür ederim. Ben senin sesinden çok etkileniyorum. Çok teşekkür ederim. Ben Batı'da büyüdüğüm için Kürtçe yanında konuşulmadı ve uzak olduğum için pek Kürtçeyi ana dilim gibi bilemiyorum. Ama konuşulduğu zaman gene çatpat anlıyorum. Fakat çatpat, yani böyle ana dilim gibi konuşamıyorum, bilemiyorum. Çok teşekkür ederim. Annenizin bu değerli mirasına layık olmaya çalışıyoruz. Ben onun için elimden geleni yapmaya çalışıyorum. Severek, hissederek okumaya çalışıyorum. Çünkü gerçekten çok seviyorum. Evet, aynı gibi okuyorsun zaten. Çok teşekkür ederim. Ben çok teşekkür ederim. Çok sağ olun. Beğenmenize de ayrıca çok sevindim. Katıldığınız için de yüreğinize sağlık, sesinize sağlık. Bir gün program yapacağız. Sizin o güzel sesinizden annenizin şarkılarını dinlemeyi dört gözle bekliyorum. İnşallah. Çok öpüyorum. Ben de öpüyorum. Allah'a emanet ol. Teşekkür ederim Yasemin ablacığım. ablacığım. Programlar dilerim. Çok sağ olun. برای تماشاگران هیجا کسی که ما گذارید که چما ترکی خبردار که چه عیششان دلالیا دلیوی یا کجمرا مایی بلکه تو کس های ملت مپرانی جتون یاسمین خانم که چه کرک و هیه Slavurez boyu bir şey. مپرا خبردا او کرمانجی نزانه بو دناv باجار İzmir'de دناv Türkada mezun bu yaş berwe de beje az nikarım kurmancı az hen tiştafin kim liqat nikarım yani qat او qamet çene bu kan zaman xwahim bibin meda der haqi diyawe der haqi jiyan alanda hen persan persi ve em naxwazin em bersiva van persa az pişti klam az bejim em bejim keke menav disa daket netpas keke menav klam beje le disa daket evin bi kurtasi em bi persin
Yasemin Hanım bi kurmancı kesi ku Türkiye nizane bi kurtasi kutubi jî Yasemin Hanım من Yasemin Hanım پرسی من گوت yani dema ku te dayka xwe derbas kir demên çawa bû digot dayka min keseke pir mülayim bû keseke pir dilşewat bû em bi hevdora diçûn bazarê dema em biçûna bazarê milletekî Kurd yani kesekî Kurd bidiya wan daetî malê dikir digot werin keremkin malê şîvê ji wan re hazir dikir li derva zarokekî bidîta diçû serê wan destê xwe bi serê wan dida em bêjin jinekê bidîta ku tehdayî lê hatî kirin dest davê tê ber dike dixwest alîkarî bikî xwest yani li ser em bêjin van aliyê wê sekinî û van aliyê wê gelek girîngin boy me em îro dizanin ku keseke çawa hestiyar û keseke çiqas hêja viye û min pirsa wê jî kir min got mesela dema kilama çê dikir qelba lê dimay behsa serpêhatiyeke xwe ya wisa kir got rojekê em rû diniştin İzmîrê me manzareyek temaşe dikir û dayika min kilamek çêkir ez bûm şahidê wê gotinê wê kilamê got ji me re û behsa wesiyeta dayika xwe kir got mesela dayika min rojek ji min re gotiye di rojê min ê xweş te hemî li gel min bûn ji bo em bêjin hunermendê wê demê ê ku popüler bûne lê îro nabêjin ka em gazê xuşka eşêşan jî bikin bila vê bernameya me da kanalê Tirkî da stranê xwe bêjî got ma stranê diya min neyê siyasî bûn neyê qedexe bûn hemî li ser dila li ser êş û kesera digot dayika min tenê ji bo ku kurmancî digot wê dernedxistin wan kanala behsa wan tiştek kir ez caredin spasiya xwe bo Yasemin Hanımê dibêjim ji bo ku beşdarî bername me bû em îro me deng bêj me nav qefat em kilamek jê bigir kek me nav niha hazir ez dibêjim qey dengê me tê te kek me nav çû dîsa belê deng tê kek me nav de hev kilamê xwe karî hemal pey hev bêjî Belê deng tê kerem kes kurban. Ji dengê te xweş û zelal Heval rastî jî İran bajarê İranê gelek di alî evkê da em li Amerîkayê ne ew li İranê ne hinek hevalê me li Ewropayê ne nihalê ku em koordinasyon bi hev re xebatê dikin û hûn jî li Tirkiyeyê me temaşe dikin rastî jî karek gelek zehmet e belkî hûn bêjin evkê masê ew ji bo çi çê dibin yani di alî teknîkê de hinek zehmet e kek kek me nav belê ez vim qey niha tu karî tu amade stranê bêjî kilamek bêjî Belê. Belê. kerem Baş baş serçavî. Gdino melna perişana mehzera ve daruhana yekda elo قلي قنديان جنان أزرا بجنا پریشانا محيطا روحان أترى شندك لدبي سيبان إخلات يلبوزي قرتيني بليزاني لفيزان مغالي بياتي قرى پریشانا محيا كبنزرا بخرشرين مشوردك دبالا خبد بنزرا ببيت منجا رنگ اسمرك وسلال تليه دا قاش الماس تجاوي سمنجا عقود زمرد ولل دره حتى كسي لبي دنيا دسي منو پریشانا محيا لعبدو بخيني يخين ويا دنيا أوي جنة باقي بدست ياخو بكر لو أخلو دزني داني مليو خوش قابين دنگای belê
بله دنگی ته چو ببورن ببخشینه اف دنگ خوش اف صوتا گش و گوتن شاعر آنه کلنا و دل مروت که اگر کسی که کرمانجی فهم دکن و وان دنگا وان گوتنا فهم دکن لسر دل ما وها مینا کو دلو خوشی آرامی راحتی و صداتینه و پک خوش تبن لی اف اینترنت نایل ام کیف خود تام ببن سری yani دل ما ده به کلی جد دل ما ده دمینه از یقین دکم کیک مناف جاردن بکار به وگره سری برنامه حتی وگره اوکی هم کلامک بیشن بلیم بیشن اکیک من نه کیک مناف وگره یا کیک من دنگه متیته او دنگه تی خوش او دنگه تی زیز و صوتا تی گوتن انت جاره جار که اینترنت برای ام پی دیشن کوین خوش کوین دنگ مایه نه دنگی ته هی کرم که جاردن دست به کلامه خوب کرد خوازی دنگی ته تنه نه اکیک منه بله بردوام کن دخوازی اینترنت خو دانیا و جاردن بکتای بلکی خوش دل ببیم تمام ام دکارن وهاب کن اگر کیک فرزان امکان هبه درفت هبه برا اوین نها کلامه کی بیشه که حاضر بو که تا او درخست اکرانی امی بزانه بن حاضره اوین برا جمعه کلامه کی بیشه بیش تکی جانی بیشه دیسا از دخوازم کلامه کی که ایششان گوتیه لسر مم آلان او دنگ بیشه کی به هفدورا گوت بون به هفدورا دویت شکر بون لسر ناوی جمیل هورو هاتی قید کرن نه ری لسر ناوی جمیل هورو هاتی قید کرن لی نه جمیل هورویه هوانو از خصوصی جوارا بیشم قطعی که ایششان گوتیه از خوازم وان جوارا بیشم نمالا لولو لولو لو شیرین و ممو از به حیرانا بجنات زرابم به بجنات زراب جمرا فنا داره کی رحانه به دالی به کلمو هایایی ایده ویل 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 درد منی پریگران آیایی لولو لولو خريبو قالبي ملشوني رحم الجمو إذا بنادي البركباني زينا زيدان خدي خون أصنافات يعني بالشبان خاتونا كتشكال هندر باجار جزيرة بوتادا لهم برو يا ما جات تسكنية أزبخ خبو هاياي إيده ويل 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 درد مني فريق الرنايا ورق كوت زاني جدران درماني جي ولات كردان شيرين كردستاني ورق چيت زاني جدران درماني جي ولات كردان شيرين كردستاني
جی نفسیمه خاین پرل نامه او چوا حس کرینه تنابینی حالیمه ولکه چی تزانی جدر را درمانی جی ولات کردا شیرین کردستانی نتمم بندستینه دل خراب شکستینه ازانن جو خزانن ازانن امکینه ورک گوت زانی جدردان را درمانی جی ولهات کردا شیرین کردستانی عیش شانم چه بیشم به درد و کود و ایشم حیا هبم دنبم اش درد و را بیشم ورک گوت زانی جدردان را درمانی جی ولهات کردا شیرین کردستانی ورک چی تزانی جدردان را درمانی جی ولهات کردا شیرین کردستانی از این کم دنگی سازه دوام برنامه دا پرکیم و خراب درتی ویجاری باش در که دفن نظام سپاس که محتاج جاردنج بوده بوقت ایرو بشتر برنامه من بود باره میجی سفکر هوانو من سری دا بحث کرد بود مدگوه پرستانج اقتای بکر رکلام ما جبو یوتیوب در خصوص اکران گلکس پاست کن بو که فرزان جبو ما آماده کریه که داوی دستی وی صاحبه سپاس که فرزان کانال ما یوتیوب هی حوالنا یا اوین شاه یوتیوب ام ویدیو خواهی کاری کدکن جبو ویدیو آماده دیکن سر اکران دو اشین سر یوتیوب شکر ما خواه هون جیب کهون یوتیوب اوین شاه بنویسن من بشوفینن ویدیو من پرور بکن و عجبینن شیو ویا بنویسن چجدلی و تلوی داره بنویسن گلکس پاستکم اقتای اگر پرسی و هدم نه اویج من پرساد دکی از دکلجانی دامه نزانم اگه چی پرس بکی والله بیلی از نزانم اگه چی پرس بکی اجی نزانم اگر پرسی و هدم هم پرساد پرسن یعنی هم کارن ایرو فرصت دیدی هم کارن همو پرسی هم پرسن از بینیر پرسنه نه تنه بله کریم نه از حاضرم فازده ساله ام هفدورا کارو خباتی دیکن از بیجم جوارا دما من اقتای ناس کرم کنسرواتوار دخوند و
من gelek kilama dizan bu kilama kurmancı seri dixebiti lê min cesareta dengbêjî nedikir yani min go ro hep gere ez kilamekî dengbêjiyê bêjim Oktay divî warê da jî hêz da min Oktay tu ez dixwazim wê pirsê te di roja ewil gava ser dengbêjiyê kilamekî te xwast ez biceribînim tu dikarî wê rojê û îro bidî ber hevdû an jî باوریم به من ندهد براستیش بر که دنبیجی گلک سوره یعنی او کلام دن نینه تو حسان نکاریش بر بکی یعنی کارو خبات کی گرینگ و دم کی دریج لازمه و باوریجی لازمه یعنی تو دخواه دا گره ببینی جه حز جی بکی من جه حز دکر لی من باور ندکر تکاری بیر روشه و ای رو بدی بر هر دو يعني اسكان محبج يعني راستي دنبيجي قالكي كارك زحمته من پرد خواست که از کلام دنبیجی ببیم لی اوینجی بس سرحد مزم بیاد باجری موشه مزم بیاد گلک دنبیج در و دورای در جهنه نه صح کریه میشه گفت اوین گوها مگو یا از خوازم تو کلام دنبیجی بیجی بجرب اینه گوازی چه بیش میگو دنبیجی زحمت تناسری خواه وش پرورده یکی دنیه یعنی وکی کنسرواتاری به فکر ام بیجین یک کلاسیک یک آرمونیک یک گالری اوجی شواز یکی دنیه مگو ام آلیکاری هفته بکن تیب کاری بکنیم من خالاني من حمود دنبيج ومش دنبيجي قال حز ذكر لي مخابن اسقط السري خو من هذا سير دنبيجي كويس هناك بخبتم كاين والله مقو ايفين ام ديناميكي بكن قو تمام مقو ازيت تشتكي شوازك نشان تد ما قرت قارب بكي لسوي امي بكار من دوام كن قو تمام بجربينه مقو عظالم يعني أول نكل عندنا دنبيجي مقو أنا أمدبين يا خنشرة أو وانتشتا كل سر وانا تبتشكي بخبتي تبكي أفينجي تشكر قال لك معدن مخربو مقو تنازي قمتكي لا هبالنا يعني تنازي بدنبيجي تشتكي ليه من نظام ببراستي باستيكي بجربيني تشتكي دائما معرف دكاري تشبكيش مرواتري هكس دكاري يعني جانا وقتها جمرة دبيجي ام سر خوارني مثلا مينا كدبيجن دبي يا تعرفه بيه بالنسبه ابي يا وقتها هكس زاني يا بي هكس نزاني بلكي تديش خود بر معرف تشتاد جربيني شخص معرف شي دكه هين دبي يعني ت خوارن شركي تواشوي تزاني يعني تشتكي وكي وي ليه من تواشوي نزاني يعني من شكل متي كانيا وبري خوي ذاكر باشه مدی سا چکن جمرا گو سانکی نازه خود کی نازه هناك از براستیشی کم کو بجربینم دنگ چمال مدبر پاتشوی بانی لی تکی درکت پیش بگیرم من قلت كأز بجربينم كلامكش من هاتي خواستن ديسا أز بجربينم ديسا بجربينم أنا قد تجبرنا كهيك كيك منا إنترنت بهام ويقفلتي أما كيك منا كي منا تلفون جم خواكري براوي تلفون بقري أو دنجي دوباره ذكي بله تلفونك بالجنب كيك تجبوي بكريه وي تلفون بردنگ لتنه خوشگاه نخیر از بتنی عمال اینترنت و استفاده کم نظام اینترنت برای ضعف بیانی ضعیفه نشینه نظام سلام چیه تشتك ناكي از باورم كلامي بيجي حتى داوي باش ميلو تمو لو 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 أخلو لو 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 تمهر تاري لو قدينا برفيل ما باري فناكاي أزيد كمرد دنا شاد خانمي مشاد أو شيء سمع الآخرات كو جاوي كون كدريا كو حفظ مردك قديد में धाक मासिंग बरे शादिया खान में अरश में दखले ना
آخری لیلی باری لیلی لو خلیل از به قربان برتبه خلقی بلیار نشتر بول برتبه بنا خودیت فنانی لو که ابراهیم پاشا میره لدیر سو کابلی دادا بقیدو علمنی زنجیرو بلو تمو لو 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 أخلو لو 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 تمي عمر تاي هارينو قالي قندي جنانو زبالا خبري في سمني مشترانه بدين ما بارينو برفاهو أزيد كمرة بدنا شاديا خانمي المرابوي عم نجات سمي عمار شاهد تفاكوره قريد كم درباس بكم يزمن يا نبهر نقايق نكن قامية برانو أتقا كوره أزيد كمرة بدنا شاديا خانمي نبسالان نمانا قلي برانو أتقا كوره أبكي كزمالا خرالك وزارك وردك دريق وحد كلي دامورك بيتاق ما سبري شانيا خانمي رشدك لناي أدج ورات ومخمالي جيك بلالي يكشلو رايا أري خليل القربان لبرتوي قندي زينار أنا تشتكو لبرتوي مربنا أخذي تفناني لو كوتش إبراهيم باشا ميري ملي درسو كافي قندالا بقدو ألمني آي ألمني بزنديرو ورا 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 أخلي أسمر واري أخذ ورا وراوي علي أسمر عم حواري ويجي ظالمي مني بخلا بجنا راخو شيرين تجاني أسورو أزري ويجي أخلي زناموري اسمرد بلاو کو نزانه برزگاشین سر زاز زمانه درادی گالو مگدی دا ودرانه دشمران کار بیچ کرو ای بزم چواز قربان مال خیر بر مالات الله علم گو ویجیمو اخ دور اور ویجی له اسمر وری أسمر قربان من بيجي أوي أوي على دنيا جي ظالمي بهار سلافي قندي محليانا عليك قود قوضا قندي مدردي دوازن ويا لو شقلي ويجي ويجي ترابه زد اجده بابا بخواز مگردای خدای اگر کنه دازه بده سید بگم برابین باوشم خوشکو اوین دگول کرام موشه ولاته و امی هرنجم خوزا غازی جمل کیوی لذتی وی جی ولا لتالو بخت منو درات قوم تجار ندبو دسرت هراتو ابو على سرباجي وي كيوي اخور وي الاسمر واري اسمر قربان مرقا مرابا واسمر اللي مزنا وزارم مني بلاقر دي على سرق بناوي
كجي وكاد قو خازاج خيرا خدي رام مسكين جمراباني انا بقوتان عسر هوينا زيوي يا ليلا جمنا قدي رابط دربانا لدستا شملو كاجوت بازنه بيك بازنه ويا ليزانا وي يا خدمان جمنا يا خرخا والي ويا لين جمنا وانا قدي خازي خيرا خدي را دربانا لدستا بكشتا بعد الورتاق من مرات درباسكا من يتاغي پنجره فكرة زمن يدوي شفت زوج يا جودة تمام تاغي فكرة بدن كجي علي بام كرام اللي بقول الله كوره سمات نزاني هوستانا جاوي لا ما انا اخذ ورا ورا وي اسمر وري ويجي ظالم مني بخلامة بجنا زراب خلق الشرين ترجاني أسورو زري ويجي لزنا موري ما خيف اسمر ظالم دقو كرو لاوكون زان فرزقا عشين دسر زار زمانه تدهاتي لالو ما كتي تبودرانه تدنكاري بيشي كتي عزي بيجم چبو از بقربان برمالات زويجي لز بقواري لولا كراس خيد ما درا ويلا كرنا ده وي ما لو دلو وي هالو از بحر عدن شارع بنوزه ويلا رشوة بعد ام هالو دلو وي تولو دلو حرارة بقاوة خرابي كتا سرمالا بابي من بزي خرابي كتا قريب حزار قنجان مالا بابي ويلا خجن عاد ام هالو دلو وي تولو دلو اخ مان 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 امان ما وين دلو تسكر كده لولا قرا سجل عصمانا ويلو اسدودنا هايلو دلو ويتلو دلو حرب بالاك بدي تمامناني شو شود عيننا ولا رامسانه خلق جالس جوجاد وشقور خانه قديفنا يا منو دلال يا دل مجال كنت سلم احلال بردي وار ويلو راس كلام ويتلو دلو اخ مانا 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 دلو تذكر كري بله خوشگاهبین نلک سپاس ببورین ساعت بله بله کیشان کلama هری باش بور توی کلام دوام کرد بله برنامه یا بله سرچاوی سبايا مريا زايا بسيطنا قرقازي دليلي بسراء قولي برين زارة ببراء منا داسورة سبي بنا باي في هاميني سري مخلامة سري سليمان أحمد شاكري مقبولة آغاي مني كما مريفات رايدا دباري حسنا لسري بيزي سكنيا براو ستشاري حسنا سكنيا للزمن في سمنيا درباس من عتاتقي تنور جيم بري خضار حدود في إيراني انقلي برانو جابالا خبري فرزن يقري سليماني واحمد نقاش لدرد سوري سرماي كدينا في نبيني مدي سليمان بس نقابا كرا فرزن دبنا بابي من وتجرانا خبدي فلاني بوك براني مال عمر
أري برخي بابي من دوراني أخ دوران دقو برخي بابي من دوراني زبارة قبدي لملي بابي دير راس ديوانا لملي من يتسبي بريج بريرا عشيرات زلالياني لدو مداجو دانزة تاغبر عسكري نظامي عسكري خاص عامي دلي خدورانا واخو أري برخي بابي منهم قود عليه خدورانا لو سمعت نزاني جبابي بريدا كردا جبونا بولا دهاني جاني خفدا داني لوجه حربي ولد وجه شري تنقلي أتسبق مستوى كمال باشا بهي داخل رونشت دانزة دوالي أجنبي جلقدو توابونه برارو دنويسن عهدو پیمانه لوزانه لبلي برچم نگتن موافق کردانه لباوی دستون خاری به شیخ بادینه دگنوی قبونه کزاگونه آلمانه نادم سری خوشبقانه بله گلک سپاس خوشگاوین از کارم دقیقه تشکیل بله کرم دنگش مناف حوالا کسرسی بخاطر که به دنگی هایی کنه از بیت وزاب بدن دنگش مناف زورا یکی رکم عدی کردم از دنگی وی خوش براستی دنگی خوش بخاطر اما دنگی وی اسلامی وی گل السر یوتیوبی که مناف داری بکن از این پس جوید هذا تخش بكي نعمل يجي بحثوي بكراجي من بكوتا ميديكين دمكي قمتي خوش بكين بشوفيني باشه كنت قلت مزگین از گلکی سپاسیا دکم خوشگاوین براستی سپاسیا ما مصطفی فرزان دکم اون کدو عمل از زحفن اون خدمت گلک باش دکن جبونا چاند و هنر و دنگ بجا کرد ام براستی بوا سربلندن مراجع شانازیه هم گلکی سپاسیا قلوات کن گلک سپاس هیوی دکم جي نمشي في خراب هيك بيش ببخن يام بكر كيف منا جدرا بدلته دنگ بيجي تدا وشيات نشان ده تذكري وي كلامش مرا بيش باش بله کچه اکتای ببارین که از لیوارین افتاد خوازم یعنی براستی که اکتای اما کلام دنگ بجا حمود دل مدا پر شرین قفر قوانته لی کلامک مخود شکریه نه کلامک مخود شکری نه از پیشکش و بکن از انشالله ایوی دارم به دل همو تماشاوان مبه کرم که آی خمرا فرمانه گلی برادی سافرمانا سر ازدیانه برانا زبالا خبره واسمجي حسر علي شنقالي قردي مشمد ومانه ألا بالا خبري علي كي دنيا توبو تانغاني علي كي قاضي ورادي وباباني مدي علي كي نالا نالي نخاش وبري ناراني
قلي برا بقلوا دوراني دوراني برانا بتدمى دوراني قالوا تجاري بلنغازي قردن وكشتن سرجي كران بن بيكران الدنيا يا قيحمو بارام كردان ايشو علمو درد كل هاي حميا بردر كشان قال ما شنقول هادي سر ازيان بلا فرمان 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 قالي برانو جارك دنيا راكل سرسري وفرمان يا وانا جارا يا جينا يا دنيانا بخدك فرمان حفظ كران قالي برانو برا بمنا تبارا خبري وانك دولتي داقر كرو داستلا دار جبونا منفادو برجوان دي خبري جبري دال الروجلاتا نابين تايبت لدوري كردستان دليزا نقشة وبلان برانو داعش بهز كرم پرورده کرم منال کرمه کو کد جان بدن ایو پیغمبر کرما خاری جغرا بردان دور جان کردان برا فرمان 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 قالي برا فرمان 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 برانو الدمرهم بكل بويدري برا بمرا وجنرال وقايم مقامو نظام ولايات مسلح جواب بشر وببر خدا ما بين الروجة كده تجهيزات اخوتي هلان داعش كنا به خدا نيد به هم بسلمان هم به مالدايال و پرچم اسلام هم ده شوبين ره و ريسا بخمر آخر زمان قريبرانو قوتنا وبطالنا وصوانا ولا أوانا في استرجر جوابانا برا فرمانا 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 قريبرانو زابالا خبد اسسية تباغا 2014 از بالا خود دميتي رجي روجي خداي سري چلان چانا ساتي داعش دور بيت كري حسارا شنغالي برانو بسمنجي معسرة كرن ازي خانا انزان مزيا في كونكشي في زلمي في زلالتي سواء بينهم زمان جابالا خبدي لقرتني لكشتني لسرجي كرني للناموس فروتني قالي برانو يقين كما اخر دوران برا دوران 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 قالي برانو جمالا خبدي سدي داش حسارا شنغالي قالوا خستني نواد سوبيان برانو بالصدا كوشن بالصدا سرجي قرن بحزارة اخسر قرتن قلق ناموسه قل ما يزي فرود دولة عربي ببري قران داعش لقالي ازراد بقناه واتما حمامي تاوسي ملك وني حرمت الرئيس دقنا جبونا شرفدين ولا لشان نوراني مقوهوبا نكنا باوري وأولواني أمحو إنسانا خالق عالمي خلقاني أمحو كليوان برا فرمان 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 انقلي برانو جابالا خبدي سري زاروكا جيدكم بچيرو قمان بسردا دخونا باسمن ياسين وقرآن حتى كسي آلي وجدان وعدالة جراب إنسان عين سر إنسان ويكان از بخودكم آنجا خواكاري ارجوبان آخبرا دوران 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 ابرانو جبالا خبدي حتى كشتن يكو سرجي كرن حتى اخسر قردن قالوا بيرون خاشو بريندار حجيكم انا باسمن يابون هيسي كدن جايشن قال جخرامان تشولو تشان قالك زاراك مرنا جتي اجبر تشان قالوا تما قال ازديش بري بري دا بخداني اري خوشكابين كزنا رهو يواني امرابن هوارا خبدن جاي ازاد برا الهوار يا مورتن حبشر وانا سريتان لا سري مبخلا مواني عني شبدا دزده حبايا چابقو چلنگ مینانی دورش عبدی کتب دانزه سیارا واجود دشت حران پیشیا یا ویسمنی اسکر چیل عثمانه ولزانه خفدا کرن جبانا ناغ ناموسا زور تمر پاشای ملانه
امیرابن هوارا خوبدن ویست من جه باشوری کردستان با نیچیروان و مسعود برزانه برا جارا و جاره ویست من جه شوندا و گرین پیش من جه قهرمانه سر مخلاما شروان سر چانه به هزارا اکسی رزگار کرن در خسل و آستنگانه اره کچه اکتاد گو سال 2015 بود بارا خبر سالک در باس بود سر و بیرانه من حیانی ساعت 12 شب رونس برکنانه تلویزیون چاقه مخالی نبوجه سراج گریانه برات شبك مزدورم جواني ولا بيس من يازاق مراب قلم وبينس ودفتر اخواني ولا مبيش كيشي قال يا اخو كراوا كلام وهالبستان برا فرمانه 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 اخ برا فرمانه فرمانه خوشکا اوین کچی اکتای الیبورین آخو ود خازم براستی مپر درش کر ده مدور نداواجی قصورا معفو بکن نه دقنج که کدلیت دست تعلم تشتك في الظلمة في ايش كسر مكاري وها این زمان يعني دلما آنی خواهد تشتین کوهد وده شنگاله کوبانه اگر چی وجدان وان ایش حمو لخوا هاتبه کرن هیست بله دنگ بیجی اوه بله دیروک ظلم كيري تحمل ريز بريز اني بيش تاوي ما وكيف بله شويه عند بيجن قدر ديرو كام دناف دنگ بيجي بله از دست تماچی از قربانه تم ارزادكم تبراي مني تاجر گلک ساعت خود یا کرم آخرا خوش کعبی اون کرم کن مرا استرانه که دودا بیجن ما ضعف دریش که لیبورین آخد خازم نه نجم الجمش حتى شباب خوزي امكان عرفت كيف در نخستا اولا بامن که اون کرم آخرا کلا ما چی بیجن از دورا بیجم سر چاوی خوان تمام سر چاوی هوانا بود دنگی موسا هر دکه نظام چما جبو پیام و گله که اکسپاست کم هوالنو دخوازین و جهنه و کلام دنگ بیشی خواستنه جمن کلام رزگانو نوی برچاوی میکرد یا گدیلو برچاوی میکرد کلام وی مالینو برچاوی میکرد یا خوزان داخل برچاوی میکرد گله اکسپاست کم در روزین پیش تا برنامه کی زیل سر کلام دنگ بیشی حاضر بكم انها از حاضریه و دامه زیوان کلامی و وان دا خازن و حمید و برنامه ده بیتکم کو بیجم ایرو مجبو بیرانی نعیششان به برنامه دخواست چی بکن هم به کلامی و بردوام بکن روژکتن امی وان دا خازن و بیننجی گلک سپاس Gidi lalo, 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 gidi
gidi lolo bave seraneyi bave sero qurbam goçmat denaki تچماس ملي خوي صوري صوصني حناناكي مال ميراتو قيت قيميشي زيراناكي جدي لولو جدي لولو جدي لولو جدي لولو جدي لولو جدي لولو بابي سيراني ورا لولو ورا لولو ورا لولو ورا لولو مرا لولو بابي سيراني بابي سيروج ما ديار بكرا شوتي محكمة بناكي تجماناكي سيرتي غازي ملاو مفتياناكي سنگو بريم بچوكي مخشمي بالمزي نانا ولا السرجانو جسدي خطابو تشكيلناكي جدي لولو جدي لولو جدي لولو جدي لولو جدي لولو جدي لولو بابي سيراني ورا لولو ورا لولو ورا لولو ورا لولو مرا لولو بابي سيراني gelek spas هفانو بله از دخوازم لبر تشتکی بیجم دنگه کیک مناف بلا دنگی یونایتد بهت خبر ده باشه میره امز به قربان برال منا دا سرا سببی نبای بلانه خیف آقا بشول بن ماوی کرولی دانه دخارنه دمشه گمی داوی جسر سلخه از کار بمنامینم گاوا قریبا به کرولی دانه حفظ خانه مشاشه و دیه ساوجی و حاکم لازم اسکری مشه تمام درکت پیشوازی جغرا سکنین سلام خمیرو میره مزد قربان سبکم زمان میره منینه آقا فلک خاینه لمنو میره مرانا دومینه میرو میره مزد قربان کوشکا میره عمل بیدره آقا استنا ارده لمو مؤلفه نره فتح جاب سر جاب رزدارا دشان نگو مکوشی اوسبه عجید وقتا لمدره برخی شمزره آقا هنای یقین روزا مرنه کسوارا مکسینا بکلا وارا مور سعید نادو بار دلشو امیرو میره مزو قربان چمه مشاشه و دی سرکانیه آقا جنازه بار کرولی عنین البرجامیه خازل عذابه که خیرج مرابات اب گودن باب کرولی هادی بردان الحفظ خانه مشاشه و دیه فنانی جارا دگر الارزر مجبون عفادی امیرو میره مز به قربان جمعه مشاشه و دیه بزبشه جابه که نفخرش مرادی دی به باب کرولی لحفظ خانه مشاشه و دیده پر بد حالو پر نخوشه از برابنا باب کرولی دای بتنه به سالقات گل حفظ خانه مشاشه و دیده گلو درمان دانه میرو میره مز به قربان سبکم زمان میره منینه آقا فلک خاینه جمنو میره مرانا دومینه میرو آخل دعای اولیاد ربنا سبیا شرکال مسیح و بابا قال جل مقومی لکولا دفتاش آنه ربنا پای زمینی تاویا برفه باران بابو الملکر گاور ابراهیم باشی کرخمجی آلایا چال درانه گره بگیره قائم قام اردیش ملیسه و قضایه سعد و ششه شبه بود استاد دربون خالی تیه
تقیبا رشوی سلولاو که بکری صبر مالا کالی ورتا مالا زاله برخی آنو کلی چاوی زینو علا تری چه دگری ندایم اوی برانو لبر فیدایم برانو علا تری چه دگری لبر فیدا گاور ابراهیم باشی از کره نظام الپی خودی بو منتا خونه شابو کره گازی رشوی سلو گولاو ندد گواز فراره ترکای ممیر سمرات ننتما حل حلیت نایل داره و کلی دا رشوه سلو دست خوابیت داره ما ویزدره بالا خدای فیشن تکای ماه خزینه ما ویزدره دا کرا گازیر گاور ابراهیم باشی گولاو حدسب کم علیواب و پشتامش که ناندیه زربان نمران زکو دوا خدانه اگر گد پیای مالا کالی مالا زالی ممرام حبیانا من ظلمک و صابانیا سری اسکری نظامی عجب کمیرو در روز سه شوازو بیره که خبرچی نیدارم بلنگازی مایه به بلجه حنه به شوشاخ اخل وای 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 برانو ابچ قالو قداب و هات سر بلایه لکلا رشوی سلو لاوچه بکری صبر مالا کالی ورطا مالا زاله دنگ نه دنگ ما بکریه بله اینترنت کیک مناف دیسا کیک مناف دنگی چو ل هوال نود وی نابرد از دخوازم تشتکی بیجن نها دنگ بیش ایششان ام ببیر تینن لد و ام جویجش بیر نکن گلک دنگ بیجه ما گلک دنگ بیجه ما پشتی دمرن هنرمند ما پشتی دمرن ام تزب وان دگرن ام دبیجن او قیمت امنه او رومت امنه ام دبیجن بساخی ام وان يعني جيك وحقت كن وان ويدري ناقرم بيشتي كو دمرن ام تزب وان ده حسن جبروي همو كسي كو جبو هنرا خوا جبو ملتي خوا تشتك دكا دبكو كاري قاسي كو كرياري بيتشبن يعني قيمتها هكذا قيمت ده خوا يعني كي تش قيمتي ده خو دبكو ام بيشوي قيمتي بدن وي لهنرمند دنگبیش کسی که براستیجی هنری پکتی من مخابن پشتی که چند سر دلوانی اخوا امدکارن گلک میناک بدن وان دمین پاشین سید خان بویاخچی لسر مدیا جواکی دل محمیه ایشند چونکی او دنگی خواهنه او به هنر خواهنه بوی هنری اگر ام وان وصا حنبیز بکن امی قدر قیمت بدن وان امی شانازیه بدن وان امی خوشیه بدن وان ويا جدياجي اگر ام في بكارن بكن هون يقين بكن اوين دنابرا مدى او سينوري دنيا جرابن كسيكو بارتي وسياسات دكن فكري وتشد بلا بابا زمان ما يكا اخا ما يكا خوينا ما كو بيرجاندن للسياسات وبارتي امان يعني ها جهو ها اسلام ها ازدي ها كيجان ديني بلا بابا ام لسر حمان خاكي ديجي زمان ما يكا ملت ما ام همو ايسورو پریشان جبرده دبي ام بيشي قيمته هردو بزانبن بقدر هردو بزانبن الملت کو پیش و چونه بنهرن همو قدر قيمته هنرمند خو گلک بلند گرتنه 300 سال بره سترانه گوتو بن نها ما في وي سترانه هجي تي پاراستن قدر وي سترانه هجي تي گرتن جبوه به مناسبت کو ایرو ام بیرانینا دنگبش ایششان دکن مخواست از وی تشتی جی بیجم از پر نخوازم تشتی و ها ام بینن زمان جبر که گوتن و کریار دبی که به هفره گریداری بن یعنی ام تشتی که دبیجن گرک ام بکن قیمتی بدن هیچ اقتای مثلا گلک پیام تینج مرا ولی جن دخوازن دین بیجی بکن دخوازن کلامات ببیجن او مساجش مراد شینن بیجن هوالا اوینم دخوازن دنگ بیجی بکنم دخوازن کلاما بیجن لی مال باتا ما هفجینی ما برای ما باوی ما دستوری نادی ما از خوازم ویاج اقتای بپرسم یعنی اقتای مثلا ام به هفدورا کار دکن از جنکی ما جدی باش کردم یعنی چه تشتن نخواش دورده هیکو یعنی باوی ما بری ما هفجینی ما
آبی مخالی من نهیلن نخوازن جانا دیامجی نخوازه یعنی دفردا چی تشت خراب کدی حشی مکو ام نخوازن جندن بیجی بکن جن کلام بیش yani liver ba amın per bandora din li serê heye yani ji ber ku herkes din li goreyê xwe şîrove kiriye yani eko behsa din jî dikin bi rastî per yani goyê xwe nadin ser dîn ez zarokim ew kaxizê cigare hebûn reklam bûn li serê millet pê lê dikir radkirin maçî dikirin didan ser serê xwe ya min digot ez diçûm perwerda min dersa Qur'anê digirt ez dihatim min digot ev çi ye ya hûn çima wisa maçî dikin min digot ev reklam e ez zarokim min vê fehmê dikir diyam digo naya digo reklam bêjî guneye yani em milletekî wisanın 20 sal 30 sal 40 sal 50 sal ibadet dibêjin em ji bo xwe dikin lê nan herin ew dua çi dibêje behsa çi dike mena wê duayê çi ye dînê wan behsa sînorê çi dike heq û hiqûq li ku derê dest pê dike van tiştan nan herin lê dengbêjek ya jî jinek stran bêje dibêjin heram e ew dibe ku em van tişta ji pêşiya xwe rakin bi rastî jî ez ji bo te pirsa te bêjim ez gelekî serbilindim û dema ku te tiştekî baş bikî ez pê şanaz dibim pê bextewar dibim ez dibêjim hemû jinên Kurd ku dixwazin vî karî bikin keçên Kurd dixwazin vî karî bikin ti ji wan re bibî modelekî baş ti rêyekî baş wan re çêkî mêr jî bira em bêjin hevjîn zilam kî dibe bila bibe yani hûn dikarin xwişka we bê pîreka we bê hevala we bê hezkiriya we bê hûn eger qedrê hevdû bizanibin dengbêjî jî stranbêjî jî dikarin bi hev re dewam bikin lê dibe ku meriv ciyê xwe bizanibê meriv xweşbîr neke yani hinek însan stranekî dibêje dibe ez hunermendim kilamekî dibêje ez dengbêjim îca poz bilind dibe qedrnenas dibe li milletê xwe li însana yani bi awakî bilind li wan din here ne wisa ye dengbêjî hunermendî tu çi qas dikevî wê golê wê behrê mezin dibî ew qas dilê te biçûk dibe tu nizim dikevî ti hînî hürmetê dibî hînî qedr û zanînê dibî yani kesên hemberî te çi dibe bila bibe tu qedrê wan dizanî ji bo wê ev feraset mirov çi qas qedrê hevdû zanibe û ji bo jina merov çi qas qîmetê bide wan zarokê meriva jî pêşeroja meriva jî wê ew qas bi qîmet bin lewra eger dayika me eger xwişkê me zanetiya wan fereseta wan hunera wan çi qas pêş ketibin em jî ew qas pêş dikevin zarokê me jî wê ew qasa pêş bikevin ji bo wê ez dibêjim yani eger ez dixwazim cudî kurê min pêş ve biçe pêşî gerek dayika wî zanibe ew pêş ve biçe ku ew jî wê ferasetê ji diya xwe bigire eger qîz be ew qîz jî wê ferasetê ji diya xwe bigire bi vê menasebetê ez gelek spas dikim ku te gazî min kir ez li vê derê me tek mena Cardım xeyratî em car dibêjim merheba şerab gelek spas serçavê me gelek spas tu karî ji bo vê tiştê tu jî dikarî wekî mêr yani dengbêjê jin dibe çawa em qîmetê bidin wan ku yani bav bira riya wan dekin ew jî dengbêjî bikin kilama bêjin di gotin sê gotinê te divî haqî de hebe em dikarin bikin Belê bi rastî ez di serî de evê bînim ziman berk wîr û înternetê hinekî li serê ewil da em êşandin lê peyra ku ez hatim ser me hinekî regbarî dest pê kir me bira bêhurmetî nebe ji we re ez lêborîna xwe li hemû şopîne re ji dixwazim Jardim îro me hema xwe bo te dirêj kiriye herga en saet kîvan de xelas dikim ji ber ku înternet her diçe xweştir dibe em jî her diçe wisa ji bo wî dirêj dikin belê ez jî aynen gotina te dibêjim keçê bi rastî jî xwişkê me yani di malbata me da jî du heft sê heft xwişkê min jî bi rastî pir xaş xilam digotin berê di govend û dîlana da wextê ez zarok bûm lê mixabin vê dawiyê da hinekî astengî çêbû nedîştin yani êdî ew irf û adet hat hildanê lê ez her tim li her kesî ra dibêjim xwişkê me hêja dayikê me bi rastî yani dayik hêjanin xwişkê me pir hêjanin ezîzin gerek wana ra qet astengî çê nebe ewana jî kulamê xwe bêjin hunera pêş da bibin
جمرا سربلندن جه شانازیه هم پر حزدکن که دایچه مدواری هنری دا پیش کبه از خوشکو اوین لبرکو تا کلام جبوی سالوگرا کوچا داوی هنرمندا نمر عیششان تا دست بکر ایرو او برنامه تا سروی بو ایجا میجی کلامک بکرتایی یعنی نابرا 3-4 ساعت آدم چیکر دجا او هنه چی براستی زوره او حلبس نویساندن او عالی چی ملودی و مقام اقتدانی سروی کلامیجی پر زحمته نه از بینم زمان انشالله عبدزانم بگاوی گلک دنگ بیجی می ماموستا گلک نویسکار و گلک خوزان معظم بچی مگوداری دکن گر کو چیماسی جهبه برا قصور ما عفو بکن يعني انت في كلام التجبري خود شكر نه اما دو ایواره 2 ساعت 3 ساعت آدم نویسیه دم وستاج ازبر کری از اینها بیجم انشالله که ام بقدین ام باش بین زمان به چماسی جهب انشالله گدار میونی عفو بکن استغفرالله ساعتت خوش بی دست درید آخند از برز و حرمت بناوه شیرین و دلال بکباری دبیجم عیشانه عیششانه تو کچا کردانه بن مالا مال واتا مزن جلا گرانه و تورنا عشیرا زبرانه رابع دیانا مالا باوه تتم دایم خالی ندو جسترانه دنگ بجال قالو قصدانه لبله گلک زارات تبی حوالو گرال بردری و پنزرات گداری دکردن دنگ بجه و دیانه خودی خرابه که عرف و عادت عشیراتی و دمه و دورانه چوانه داجنا ما فی کلام گوتن و استرانه اشکو اوینا هنرا دنگ بجد نوار حجان دادا جگر تو انگدی شخورا فنانی درد اوینی رو شاق ودانی علی عیشانه آخند ازم بناوه شریم بیجم عیشانه عیششانه بلغ بدونه جترا بیجم عیشان علیو حوالو قريت عاشق مال حالي تملي دنيا لجيت دجيانا خذا وسر نرا كردا زاني خفدا كجيانا خفدا كجبونا شادو نرا لقليو يا سبكا واسم ياج قلي كل جمال بادك سكت ترانا ابو الي كاري قلك جارا دجي ارمان ذات ابوان خودی خراب کل سیاست آخر جاوی زمانی تجبنا آرمان جا خوش کننده قید و زنجه تحدود و سینور و اسمن یل پیش خلانی تو دیگر یای گلوان بازار به بازار ولاد ولاد جیانا توجه قلنج مازه دخورا دیگر یای وار بوار دلی دیگر عشانه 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 ولا هم شالوا لي بالبلانا واخذ بخصانه قدي رابط وكسا كردانه جبنا مالا مال باطا مساج الى قرانه زتورنا عشيرا زبرانه أريل عيشانه عيششانه جرابة دناوا كلامي تدات مدايم قداري دكم ايش وجان درد كله كدر وكسر هنا غازن وقليو على رابع جيانا تتم دايم درباس بو بجاري بلنغازي بفقري بيستنام بيستي عيشانا من دلال لقابل ازمير نخاش جابر بحالي
السبكم لقوم لازمة قالوا لقلي كنت كسك واري نايت تتني ما بخذي عشاني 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 يا دولتك تصاو كردوي جرابة باسم يد شالولو بالبلانا بخاص بخصاني تدورنا عشرة زبراني ليست حيوان مخابن قال لي كردستان يدا لدنا وخاي وخضاني قالك سپاس که اکتای ببوریم براستی پیش روزی دا انشالله اوی کلامی از دیسا اصلاح بکم بچی ملودی که تایبت یعنی داینم سر همه انشالله پیشکش گری خوب بکن تایبت مبونا که ایرو برنامه جبونا سالوگر کوچا داوی یا هنرمند آمای معزن عیشه شامبو ما هم آها گود خوش که اوی نجم خواسته بو گوت بکار بی کلام اچی چه که دوی دمی کرتا مجی دستم چه قدیام پیشکش وکر مقصد مدور دا اوه کو ام دنگبیجی تنه کلام و گهداری کرن و گوتن نبی ام دنگبیج بکاربن دنا کلام آجی چه بکن کسی وها ام پیشبری ملتی بکن که بزانه بن گلک دنگبیج هنه کلام آد بیجن لی های جی گوتن اتوننه گوتن دنه واندا تین ام نزانن چه دبیجن دربا گوتنه چیه معنا گوتنه چیه چما دبیجن ویجن نزانن جبوه یعنی اوان کسی که ام بیجن وکی و قدر بلند به رابون ارونشتاندن به کلتور آخو به زمان به هر پیوک به کوراهی پیواد زانن او گوتن وکی ام بیجن شاعره لپی هر درسن داتینن ما دوان خیالا دادگرینن دوان جیادا دوان واردا وان تشتا به مد دن هیسکرین دنگ بیجی خینی به اوجی یعنی نتنه گوتن و گهداری کرنه جبوه اف تشتا که هوند کن تو دکی تشتا که گلک به قیمت پیروزه مخواست ام ببی آوای شانی حوالی دنیجی بدن بلکه اوشی جتا فیزی بگرن او رونی آوای بکی همجی کسی دنیجی بکاربن تشتین وها چه بکن ساعت تخش به گلک سپاس کم تمنش کن تدخوازم بیجیم سر گلک سپاس کم تخوشما افعالیت به چا به هم پا یعنی نم 4 ساعت کاری کلام چکی یعنی تو چیرو کاوی دی بیجی تو بحثا جیانا وید کی تو ملودیه کی به طرز خواه کلام چکی یعنی اوقاس حسان نه هر کس نکارم به یکی بکن ساعت تخوش به دنگ دلی تساقه از گلک سپاس دکم خوشکامنی هجایی هر روزا که منی وقتای سپاسیا ودکم براستی و ایرو در فتام از سپاسی خوی تایبت جبو ما مصطفی فرزان بریتان دکم سری اول دا اینترنت هنه که مرال مخرا کرد براستی دا ویداوی چه بو بله نه یک منات جبوت بو ام گلک شانازن ام گلک بختوارن ام هیوی دکن دمی پیشی دا ام دیسا هفدو ببینن ام کلام تیجی سر یوتیوب ببینن و ام دیسا به هفدو رب که ام تیکریه روژه که بلکریا ما بوانالیا که ام ورن هفدو رو برو ببینن و اگه گوتن اکته داوی هبز خوازن بگیرم و بشتره کلام اکشته بگیرم بشتره جی ام کلام اکی بیجن ایرو برنامه ام گلک دریج بو تیرو تیجه بو نخواست خود ببین بشتره خاطره خواب خوازن بله سرچوا گوتن مداوی از آنها حتی شوپینر مکل هر در دنیای که های نهال مگوهداری دکن از تک تک وان را سلا و رز خود بیجم گلک دنگ بیجه ماموستای هجا و معزن هنن گلک نویسکار لیکولینر گلک شاعر که هن نهال مگوهداری دکن سلا و رز مت تایبت همیارا تایبتی دنگ بیجه معزن آب ظاهر آب محمد بیرو دنگبه صدیق شیغال یا نهای یک ولی حیات نه براستی گلک چونن سر دروانی خواه از جوان راجی دبیجم را رحمه خودی لیبن از گلک سپاسی ها ادکم از کلام داویی دا بیجم انشالله ایدی ام خاطر خوش گودارا بخوازم
ام جی خاطری خو بخوازن خوازی هیجا تو کلام خو بیجه از جی گوتنا خو داوی بیجم از وکی میوانی رو تبلی برنامه اوین بوم یعنی تانی نمیوان مبهر حاضری کر مبهر پیشکش کر اگر قصور یک مجی کماسی یک مجی هبه ام لیبورینا خوش همو تماشاوانان و شوپینران دخوازن لی مقصد و مرازان ما اوکو ام راستی جی اف کدا کل اورتی ام کاربن با آوا کی خوش پاروا بکن لسر تکنیکی که فرزان از گلک سپاس کدا کی گلک مزن ده انرژی کی گلک مزن هی او انرژی نبی وان خبات او کاوی پار نبن از بوی سپاس بجم و چپکاش بوی لیدخم او انرژی ویرا و یادنی گلک کس ملینه هت جهر چهار پارچه این ولات لأوروپا لکردستان سلاو شاندنه مساج شاندنه نرینه خود گوتنه ام یک بیک ناویم امین کاربن بیشن گلک دنگ بیشن بقدر و قیمت هنه گلک حوالین می نویسکار زانا ام ناوی یکی بیشن یکی نبیشن اوه دلی وام ببینه ام همو کسی سلاو خود شینن سپاسی خود بیشن او هیوید کن جی ایرو شوندا همو دنگ بیشن هنرمند مکو لحياتنا ام قدري وم بزان بن بيشتيكو مرن ايجا اموان دين سر تختي بلند كاچت دنگ هيا قالوا بله دنگ تهي كرم كبيجن بله وروي لما لولو دلو القرى قدام الذي وجندي واو ويأتي ما قدام الذي وجندي واو مني كذا لا جامد كذا تغى جوري معلى ما لا يا أخذني لا حرام باغي بيت سجى خبر دا سر فوزك وصادي دا كديو لسر بسكي عبايا حضروا إداي خودي آي مجدي بابي مرالة دا قبولك خورد مني 14 سال يجعب سالي بردا من دخاص من دامي قالوش قابي دبايا مدل تداي ويلم دلو ويتم قضى بالحرية في زماني الصلاة بار بشاغي تاغما سنبري من البردسك والخالي متنيبو ويا قريق وليبك بمرا سببا صلاة بشاغ والخالي مدفع خلق لنا زردراني خورد من 14 سالي دخواستم بابي من دامي قردم ازدام لاية شرقات قدي خلقك وبا شودي بابا قني ويلم لولو دلو ويتم قدام الذي ويجد دلاو قد زان خنايا باختي قلا حيرا خالي سري بابي جيما قلا لا توابرت بسياري دردي دلعك قالوا المزالا ويلم لولو دلو ويتم قد الراب سبيادكم كوبا شوديوي بدكان كم از شال شاب جاب قرخوري قربني بمن ستر قدي درد دلي قرا بقيتان كم حيفا نايل حيفا مدير حيفا لا يتسرق سكني لدري مالي قامتي لساقا جسمي خدخ دبي قلي بربكا دجا رابع بوجه كاركي ويلم لولو دلو واخيو گلک سپاس خوش کامه کچه من وقتای
ساعت تا خوش به دنگی تل دنی و سری مثل چاقی مرهاتی امج بوده گلک سپاس دکن برنامه گلک خوش بود دنگی تیر و تیج عزیز و زلال ام گلک به کیف خوش بون و گلک به دل شوات بون هر اونها اقتای سپاسی تیج دکم تیرو بون میوانه من ته برنامه بمرا پار بکر ته باره مثل بکر و هوانو جبو کچ عایششان یاسمین خانم راجز گلک سپاس دکم بو که من اشکان به تلفنی بشتاری برنامه ما بو هوانو که پیام جمره شاندنه جبو و همان گلک سپاس دکم حرمتی خو پیشکش دکم جبو که برنامه پار بکریه جه اسات مداوی برنامه دیگه جان بو من گلک سپاس دکم کانال ما یوتیوب بشوفینش کلمه خواه شیر و بین خواه بنویسن و پرده بکن جبو هرزان برید جاردن جبو کیک فرزان بری تانس باستکم جبو کارو خباتاوی کداوی هر وها جبو خباتکار و کدکارین دنگ بیش تیوی دنه جه گرتنه جبو همیان سپاسی خواه و سلاوین خواه دشینم حوالین که مسای شاندنه جاردن سلاوی خواه پیش کشتکم و دبیجم حتی برنامه که دن بمینن خیر و خوشیه دارم کلام خواه داوی بیجن ایرو بمناسبت بیرانینا عیششان دنگ بیش هنرمند دانمر عیششان به برنامه چیکر حاضر کرد قصرک محبوب ببخشینن امن های کلام آخوا بیش کراسی کراسی تملسه جان قربان کراسی تملسه جان قربان دلو برنقصه هاورلی من دابو برمقصه جان قربان من دابو برمقصه جان قربان ایرو من دوستا خدید هاورلی پرسوره چاویرشه جان قربان پرسوره چاویرشه جان قربان کراسی مدرومه هاورلی کراسی مدرومه جان قربان پوری درومه هاورلی هورک درومه جان قربان هورک درومه جان قربان حجی آراویتنه هاورلی هر دو دنیا محرومه جان قربان هر دو دنیا محرومه جان قربان دو دنیا محرومه جان قربان هر دو دنیا محرومه جان قربان ببینید خیر و خوشیه